تقبل منا انك انت السميع العليم واغفر لنا وارحمنا وتب علينا انك انت التواب الرحيم. اللهم صل وسلم بارڪ علي سيدنا محمد وعلي آل سيدنا محمد. لا اله الا الله محمد. الله سائين سڄي جماعت کي خوش رکي. جيڪي محبت سان آيو، نسبت سان آيو، ويٺو ختم القرآن شريف منجھ شريڪ ٿيو، ايڏي مرشدن جي نسبت آهي. پاڻ جمعي ڏهاڙي تقرير فرمائيندا ها، فرمائيندا آهن، انهي کان بعد فرمائيندا ها ته رات بابا ختمو آهي حافظ نالي مٺي جو، توهان جماعت کي آهي ته هن ۾ به شريڪ ٿجو ۽ اسان سان گڏ هججو. الحمدلله اها نسبت جماعت پنهنجي اها خدمت ۽ اهو واعدو ۽ عهد ۽ اها مهرباني جماعت پنهنجي سنڀاليون اچي ٿي پئي. درگاهه شريف تي به حاضري آهي. هي به مدرسو ۽ مسجد شريف به منهنجي مرشد ڪريم جي نالي مبارڪ تي آهي. انهن جو ئي آهي، فيض انهن جو آهي. الحمدلله مرشدن ڪريمن جو غلام سمجهي، ٻچڙو سمجهي هي جماعت پنهنجا قرب جا قدم ڀري ايندي آهي. دلين کي سڪون ملندو آهي ۽ مان دعا گهرندو آهيان ته منهنجا مولا انهن جون اهي وکون سدائين شل سلامت رکجانء، اها محبت شل سلامت رکجانء، جنهن هن دنيا ۾ اسان کي انهي مڙس سان نسبت ڏنئي، غلامي ڏنئي، دامن ڏنئي. سڀڪو مرشد پنهنجا مريد سنڀاليندو، سڀڪو مرشد پنهنجا مريدن کي انهي ڏهاڙي سنڀاليندو. اسان کي يقين آ ته جنهن سان اسان جنهن جي لڙ لڳل آهيون يار جي، انشاء الله تعاليٰ شل اسان کي اهو نه وساريندو. منهنجا سهڻا الله سائين ڪري ته شل اسان جي دل جو ناتو پنهنجي سائين سان قائم رهي. ڪنهن ڪهڙا کنيا ڪن ڪهڙا کنيا گنهگارن کي اسان جهڙن بدڪارن نالائقن کي سائين ڳل لايو، ڀاڪر پاتو، پنهنجو ڪيو، پنهنجي سيني سان لڳايو. الحمدلله اسان کي لک اميد آهي ته جنهن دنيا ۾ پنهنجو ڪيو آ، تيئن قبر قيامت ۾ به سائين شل پنهنجو فرمائيندا. الله سائين کان دعا آهي ته جماعت جون ڪجهه مالي پريشانيون هن، ڪجهه ڪهڙيون هن، الله سائين اهي دور فرمائي. منهنجي سائين جي صدقي جهڙو سائين سخي ڏنو اٿئين، تهڙي جماعت به شل سخاوت سان مالا مال هجي، شل سبز هجي، خوشحال هجي، آباد هجي. توهان به اسان کي دعائون ڪيو ته جيڪو در خدا نصيب ڪيو آ مرشد ڪريم جو شل اهو دروازو اسان جي لاء سدائين رحمت جو کليل هجي. اسان کي خير مليو آ ۽ خير ملندو رهي. جيڪي ڪجهه پريشانيون اسان جي خطائن ۽ گناهن جي ڪري آهن اهي شل مالڪ معاف فرمائي. الله توهان جي وکن کي سلامت رکي، توهان جي گهرن کي سلامت رکي، توهان جي سر کي سلامت رکي. توهان جي ننگن کي سلامت رکي، توهان جا حاويليون، توهان جا اڱڻ سدا آباد ۽ روشن هجن منهنجا سهڻا، سدائين توهان جا چهرا به روشن هجن، توهان جي نسبت جو نور توهان جي چهرن ۾ چمڪي، قبر قيامت ۾ چمڪي، پلصراط تي چمڪي، مرشدن سان شل اها نسبت جو نور اسان کي ملائي. رب العالمين اسان جا توهان جا هم غم درد. سڀئي دور ٿين، جماعت جا مسئلا حل ٿين، پريشانيون دور ٿين، رب العالمين کان اها ئي دعا آهي ته هن رحمت جي رات تي تون به راضي ٿي، تنهنجو محبوب به راضي ٿئي، سهڻا سائين به شل سدائين راضي هجن. اللهم صل علي سيدنا محمد وعلي آل سيدنا محمد.